پرين، هلي وڃي رئيس کي دانهن ڏي. جيستائين هي بيعزتو نه ٿيندو، تيستائين ڪونه مڙندو. ادي کي جنڊ نه ڪن. هو ڏسو، ادو وري عشق ۾ انڌو. اڙي ڙي، انڌن کي ڪي به سڱ ٿيندا آهن ڇا؟ انڌو ته ٿي ويو آهين. اڙي ڀاء جي محبت هوندي آ ڀاڄئي. تو ۾ ته غيرت جو ذرو به ڪونهي، اڌانو به ڪونه اٿئي. انڌو ٿي ويو آهين انڌو. اڙي توکان ته کٽ خالي ڀلي آ نڀاڳا. مان چوان ٿي نڪرو، نڪرو ٻئي منهنجي گهر مان ته اها خلق نه توهان ٻنهين جي مٿان کلايان. مان آجوج ماجوج توهان ٻنهي جي اکين مان شرم ائين نڪري ويو آهي جيئن سائيڪل جي ٽائر مان هوا نڪري ويندي آهي. اڙي وڏو ڪو بيستو آهين. هيڏي بيستي ٿي اٿئي اڃا به بيٺو آهين. اڙي ڇو اچي بابي جو نالو لڄايو اٿئي نڀاڳا. هن پيء جو نالو لڄايو آهي ۽ تو ته وري ڏيئا ٻاري پيء جي نالي کي روشن ڪري ڇڏيو آهي. ڇو اچي ٻنهي جي ڪل ٿڙي آ. مان چوان ٿي نڪرو، نڪرو هينئر ئي منهنجي گهر مان، نه ته ٻوهارو کڻي ٻوٿ ڪٽينديس مان توهان ٻنهي جو. منهنجا پرين، عاشقن جي دل آزاري نه ڪر، الله الائي ڪهڙين ڳالهين ۾ راضي آ. چڱا ڪم ڪيو، نمازون پڙهو، ڪنهن جو سهارو بڻجو، انهي ۾ الله سائين راضي آهي. هاء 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 صدقو. صدقو سهڻا آهين سواد وارا لفظ ڪڍي توکي سهارو ته ڏيڻ آيو آهيان پر هي نڀاڳو ڏائڻ به ته جند ڇڏي نه. توهان ٻئي منهنجي جند ڇڏيو، عزت وارا ته آهيو ئي ڪونه، جو ڪو ويچارو پاڙي ۾ رهي ته انهي جو رهڻ به آزار ڪري ڇڏيو. منهنجا پرين، ڪاوڙ کي ائين ڪري ڪهاڙي هڻ ڪي قرب جون ڳالهيون ڪر ته هي دل جا مرجهايل گل وري ٽڙي پون. دل ته چوي ٿي ته ڪهاڙي کڻي تنهنجون ٽنگون ڪپيان ۽ هن جو سوئو کڻي ني ٻئي اکيون ڪڍان موئي جون. قسطن ۾ نه مار پرين، هڪڙو ئي ڌڪ هڻ، ائين ته غلام حسين عمراڻي به چئي ويو. اڙي هن ته اهو به چيو آ درد ڏنئي تو هزارن گناهه پرين، ڪو نه سڃاتي پيار اهو ڪو آهه پرين. مان به وڃي رئيس کي ٿي دانهن ڏيان، پوء اهو توهان ٻنهين کي قسطن ۾ ماري يا هڪڙي ئي ڌڪ سان توهان کي ختم ڪري. ها ها پوء ٺيڪ آ، مان هاڻي وڃان ٿو، جيڪا ادي جي مرضي. پر حوران جيڪا تنهنجي مرضي، اها هن غريب عاشق جي مرضي. هاڻي ته ميدان ڀلا خالي آ، ويهان نه. چڱو ڀلا، مٿي کي جو هٿ ڏنئي.